بسم أبون ودن منفس قدوسن حدا أملاخ آمين. معالتاوي نبابات صوم لدت حموس 18 تحساس 2025 باركن انجي باركن عطرفرف انداي قطرونا سالف مهر المولات بكبر جمنا مارناتا جيتا هوي تلونو كلاي قرنطوس معرف 10 كاب حادي كساب شمنته كمكاح زي تقمني خنسوس بقدي يدلين إيو حجقنا نابرائيي نامقلات قويتانا أحلف اللهم قدما 14 عامت حدا سبأي بكريستوس إذا 5 زبالي خسع سالساي سماي كم اتزرفه افلت اللهم أب سقا منبارو أيفلتن أب وطأ سقا منبارو أيفلتن أملاخ يفلت بناي إذا 5 زبالي سبأي أب سقا منبارو ويس أب وطأ سقا منبارو أيفلتني أملاخ يفلت ناب جنت كم اتزرفه مو سبك الزاربو زي تفقدلو زي نقر زرباون كمز سمعي يفلت إيه بز 5 زمسالة سبأي كمكاحيه بناي رأسي قنا بدخامي انت زي كوينو أي كمكاحن إيه حق سلز الزارب كمكاح انت زدلس أي معشخون حجقنا حد أكا حلفاتي زرعايون بزعباي زسومعون مئنتي خي قمتني يترفني بمخنيات اتي أزيو بلوس رأي انبزا مئنتي خي عبه نسقاي زوقق قراج توحبني انبزا خي عبه ملأخ سيطان كساقيني توحبني نزي سقايزي كاباي أرحقو إلي نقويتا 3 ساعة لما نكوو نسخة حيلي بدخامي زفت أمامو تقاي أخلكا بلني سلازي حيل كريستوس قبل علي منطقة حدر ببزوح تحقواس بدخامي كمكاحي قدامي بيتروس معراف 3 كفقد 8 كساعة 15 مودأت أوخاء كلاتكم حدا زحسابهم اتداناقتو حونت التفكرو لواهات تحوتات كونو مرقا من تختورسو نزت وعاتهم امو مرقو دا أمبر اكوي أبكند اكوي ويس ترفي أبكند ترفي ايتملسو كبتي قدوس مزحاف زبلو اتي هيوات زفتو صبغات معالتات كآكر ازدلي لسانو كاب كفو كنافروبن تنكل كي زاربا يكالكل كاب اكي يرحق سناي يقبر نسلام يدليان يسعبان أعنتي اكزابهر نابس أركان إيان زرئيا أزانوون نابس أدتم إيان اكزابهر قنا نتن قبرت اكي يسعررم إيو نسناي نقر تسعتو انتخون كنك من إيو قد أكم زخئل من تسألكي حسار مكرا انت تسأقوبكم قنا بصانيكم كابسب أي تفرهو بحاد أكوا أي تشبرو نكريستوس بلبكم كم غيتا قدسوو بزعبأتا أبغاتكم زلا تسفا نزحتكم زبلي ملاش مهاب ما انتو خدكولو كل الساعة دلوات كنو قناخي بلوهاتن بخبرن قبارو آمين آمين لالو الجيني آنسا نورين دكامين ولو وانت ويرسا دقموس كقالات بلاي لهونو مرت إيهاو يزونيان زاريم علوي بفيت قبر هاوريات معراف 21 كفقد 1 كساع 8 كونا دما كاباتاتهم تفلينا بمركب مستبقسنا مقدنا قنعنا ناب قوس متعنا نتصبحيتو خاان نرودوس كاب أو ناب أطراءاتنا ناب فينك اتخيد مركب مسرخبنا خاء بقى آجيرنا نقلنا نقبروسا معدينا رئينا ياس نتقامنا حديقنا يا ناب سوريا بلنا ጽዕነት እታ መርከብ ኣብ ጢሮስ ዝራገፍ ነበረ እሞ ናብኣ ኣቶና
ደቀ መዛሙርቲ ረኺብናስ ኣብኣ 7 መዓልቲ ቀኔና እሞ ንሳቶም ብመንፈስ ተደሪኾም ንጳውሎስ ናብ ኢየሩሳሌም ከይድይብ ነገርዎ። እተን መዓልታት እቲአን ምስ ኣሕለፍና ካብኡ ወፂእና ክንጓዓዝ ተበገስና። ኩሎም ድማ ምስ ኣንስቶምን ደቆምን ኮይኖም ክሳዕ ወፃኢ እታ ከተማ ኣፋነውና። ኣብቲ ገንገን ባሕሪ ተንበርኪኽና ከዓ ጸለና። ድሓን ወዓሉ ተባሂልና ምስ ተፈላለና ንሕና ናብታ መርከብ ደየብና። ንሳቶም እውን ነንገዝኦም ተመልሱ። ንሕና ግና ብመርከብ ምኻድ ምስ ወዳእና ካብ ጢሮስ ናብ ጵጦልማዮስ በጻሕና። ነቶም ኣሕዋት ሰላም ኢልና ከዓ ምሳታቶም ሓንቲ መዓልቲ ወዓልና። ንጽብሒቱ ካብኣ ወፂእና ናብ ቂሳርያ መጻና። ኣብ ቤት ፊልጶስ ወንጌላዊ ካብቶም 7 ሓደ ዝነበረ ኣቲና ኣብኣ ቀኔና። አሁንማ በክብራ ደጌ ልሃለው ልጅነትን ወተት ፈትፈቶን ጠያለው ወንጌል ማቴዎስ ምዕራፍ 11 ካብ 16 ትጋብ 21 ነዚ ወለዶ እዚ እሞ ብምንታይ ክምስሎ እየ? ኣብ ዕዳጋ ተቐሚጦም ንዕርኾም ዝጽውዑ ቆልዑ እዩ ዝመስል እሞ ዝብልዎም እምብልታ ነፋሕናልኩም ኣይሳዕሳዕኩምን፣ ኣልቀስናልኩም ኣይበኸይኹምን። እምብልታ ነፋሕናልኩም ኣይሳዕሳዕኩምን፣ ኣልቀስናልኩም ኣይበኸኹምን። ዘይበልዕን ዘይሰትን ዮሃንስ እንተመፀ ጋኔን ኣለዎ ይብሉ። ዝበልዕን ዝሰትን ወዲ ሰብ እንተመፀ ከዓ እንሆ በላዕን ሰታይ ወይንን ዓርቂ ተቐበልቲ ቀረፅን ሓጣንን ይብሉ። ዮሃንስ እንተመፀ ኣይበላዕ ይሰቲ ጋኔን ኣለዎ ይብሉ። ወዲ ሰብ መፀ ይበልዕ ይሰቲ እንሆ በላዕን ሰታይ ወይንን ዓርቂ ተገውትን ሓጣንን ይብሉ። ጥበብ ግና ብተግባራ ረትዐት፣ ጥበብ ብደቃ ጸደቐት። ድሕርዚ ኢየሱስ ነተን ብዙሕ ተኣምራት ዝገበረለን ከተማታት ስለዘይ ተነስሓ ከምዚ ኢሉ ክነቕፈን ጀመረ። ወይለኺ ኮራዚን፣ ወይለኺ ቤተሳይዳ፣ እዛ ኣባኻትክን እተገብረ ሓይሊ ኣብ ጢሮስን ኣብ ሲዶናን ተገይሩ እንተዝኸውንሲ ቀደም ማቕ ተኸዲነን ሓሙኽሽቲ ተነጺፈን ምተነስሓ ነይረን። አንተ የልቤ ሰዋይ የሥጋ ዘመድ በርግጥ ይኑሉ ዘመን አይደክምህም እንዴ? ሲመሽና ሲነጋ ነበር ካጠገቤ በሞት ጥላ ስር ሆኖም አንተን ይላል ልቤ። አንተንማ ያምንሃል ልቤ ያውቃለው ያንተ ሲሉት አይፈራም ያምናል ጨካኝ ኦ ንጉስ ዘለዓለም ነዛረይቲ እዚኣ ብሰላም ሕዲርካ ናብዛ መጀመርታ መዓልቲ ስለ ዘእተኻና ነመስግነካ ኣሉና። ኦ ንጉስናን ንጉስ ዘለዓለምን ብርሃን ገጽካ ክትንጸብረቐልና ኣምላኻዊ ብርሃን ፍልጠትካ እውን ከተብርሃልና ንልምነካ። ደቂ ብርሃንን ደቂ መዓልትን ክንከውን ኣብቅዓና። ኦ ጎይታና ምንቲ እዛ መዓልቲ እዚኣ ብቕድስናን ንጽህናን ብሰናይ ምዕዶ ክንሓልፋ ነቲ ዝተረፈ ህይወትና እውን ብዘይ ዕንቅፋት ክንፍጽሞ ሓግዘና። ምስ ርህሩህን መፍቀሪ ሰብን ዝኾነ ሓደ ወድኻ ኢየሱስ ክርስቶስን ወሃቢ ጸጋ መንፈስ ቅዱስን ክብርን ምስጋናን ውዳሴን ኣምልኾን ሎምን ኩሉ ሳዕን ዘለዓለም ንዓኻ ይኹን ኣሜን። ምሰማራበት በፊት ሰላሜ ነው ባንተ ያገኘሁት ርፍት። ባርከን ባርከን እንጂ ባርከን አትረፍርፈን እንዳይቆጥሩን ቁጥሩን አሳልፈን